شاهنواز خان ته مون کي در تائين ڌڪا ڏئي ٻاهر ڪڍي ڇڏي. منصور خان ۾ آسرو آهي، جي مراد چوندو نه ته هو ادا کي ڇڏائي وٺندو. مان رات وڃي مراد کي منٿ ميڙ ڪندس. منصور بابا، مان چاهيان ٿي ته توهان ڪونج جو آسرو ختم ڪري ڪنهن ٻئي هنڌ شادي ڪري ڇڏيو. اما سائڻ، مان ڪونج جو آسرو ناهي ڪيو. هاڻي ان جي شادي ٿي وئي آهي. هاڻي ان جي باري ۾ سوچڻ به مون لاء حرام آهي. توهان منهنجي طاقت جو نمونو به ڏسي چڪا آهيو. مون کي شڪست ڏيڻ ناممڪن آهي. ڪٿي ڪٿي جيڪڏهن مان ٻه قدم پوئتي ٿي ٿو وڃان نه ته اها منهنجي ڪمزوري ناهي. تون ته سڀ ڪجهه ڏسين پئي ٿي نه امان. هتي نه ڪو مون کي بابو برداشت ٿو ڪري نه ڪو ادا برداشت ٿو ڪري ۽ تون مون کي هتي رهڻ لاء زور پئي ڀرين. ڇا مان سڄي عمر بابا جا ظلم برداشت ڪندس؟ سوپ سيريل دولاب هاڻي تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.